جبني عردي دردكوه لهن دوران وك آوا شور تحركه و بتيريجين روجي حشك دبه لهن دوران شكفتن لبن زناران تي درخستن بچه شوازي بجي اف نباتها خوزائيه و جبو مروفان تشتك وسايكو دستشينابه ام بحثا خوي دكن رنگين ولات اف جار ويوه جارك دم ببه خوزايا كردستاني و خوياكو تعما خود دقلك خوارنان بوا بدناسي لولاتي ما مروفان بري هر تشتي سودي جو خوزاي كرتنا خوشي و گيشيا خوزاي بهر آوائي جيهان زندي هشتيه نباتين كو جو خوزاي دركتنا مروواهي تير كرنه يك تايبت يك ولاتي مكو جو خوزاي تي خويه لكردستان لهن دوران خوي بآوائي كي رافينه جو خوزاي دردكوه و تي سر سفرين ما ام وی جاره دو هرمین کو خویا خوزایی به شوازین جدا جه دردکوه جو خرا بکن مجار یک جوان دوران حزو یا بطمانیه کو خوی جناو عرده دردکوه یک جه نافچه قلبیا ایدریه کو جه شکفتان خوی تی درخستنه دیروکه ده پیشین مروواهی قدسیتک جدا دانه خوی جبر کو جدما هاتیه کشف کرن حتی روژا ایرو دو سفره مروواهی ده جیه کوی تایبت هبویه ام دیروکا خوی دبن بری زایینا حتی 6000 ساله لی دبکو هیجی کون ارتر به هرچی قاس کون آنجی نو بجی خوی جبو مروواهی نباتک پر گرینگه هريما غرزا جگلك آليان و هريمك تايبت يه كردستانيه بتايبت بخوزا خويا بدو ديناسين هريما كوجي ولايتين ايله سيرت و بيتلسي بيكتي هر تنبويا جنگهك بهمپا جبونشتا جهين هريمي اف درجي لهريما غرزان گوند ملافان و چاغانيا گريداي نافچه حزويا باتمانيه اف جیه کو خویا خوزایی جی دردکوه دنافبرا نافچه حزو و زیارت ویسل قرانی دادمینه. دما کمروف جا آمده بر ببت لیسی و آنجی سیرتی و دچه لکویا ری به هزاران توربین سپی ریسکری خویا دکن. جا ملافان حتی ویسل قرانی اف دیمن بالا مروف دکشینه. اف توربین سپی توربین خویا خوزایینه. چول و بیار مرگ و زوین وی هرمی به هبونا خویا بن آخ نافداره لو ما تی گوتن کو سوالین وی هرمی پر خورد بن و گوشت وان سوالان گلک دم خوشه آنگو خوی باندورا خوال گلک جورین نباتان جید که شواز درخستنا وی خوی گلک بالکیشه آوا شور جبیرین بن عرض او جقنتارین چیه دردکوه اف آوا شور دم شاران ده آنگو ده چعلان ده لبر تعوی تی راقستن و خویا خوزایی تی بدست خستن
وەک چاوە دیرۆکە خۆی کەونارە دەرخستنە خۆی یا لە vê herêmê jî ji dîrokê tê. Baş nayzanîn lê têgotin bi sedan salan e li herêmê xۆy tê hilbirîn. Ev yek jî ji bo niştecihên herêmê bûye deriyê debarê. Li vê herêmê çavkaniyên xwe yên xwezayî hene. Her wiha di nav demê de bi saya bîrên hatina kolan de jî ava şor derdikeve. Ava ku li ber tavê zuha dibe xweya spî derdixe holê. Piştî xebateke demdirêj ev xwe ji bo firotandinê amade dibe. Gelo ev xwe ya xwezayî nirxê ku heq dike bi dest dixe, an li welê çi qas kes haydarin bi hebûna xwe ya xwezayî. Niştecihên herêmê tişta ji destê wan tê dikin. Lê qedr û qîmeta vê nebatê baş nayzanîn. Dîsa jî ji bo şêniyên vê herêmê tişta herî binirxe. Ev xwe ya ku ji bin erdê derdikeve, dikeve torbeyan û êdî amade ye ku were ser sifreyan. Geh li devê rêyan tê firotan, geh ji esnaf û bazirganên ku dixwazin re tê şandin. Dema berê we ket ser rêya nava Amed û Wanê li devera nêzîkê ziyareta Weysel Qeranî, li devê rê hûn dikarin torbeyên xwe ya xwezayî bibînin û hûn jî ji bo xwe bibin mala xwe. Niha jî em herin herêma serheda Jorîn û li bajarê Îdirê li navçeya Qulpê bibin mêvan. Li vê herêmê jî xwe bi şêwazek taybet tê derxistin. Em vê pêvajoyê yek bi yek bi werepar vebikin. Herêma Serhedê ji ber avhewaya xwe ya bejahî bi sermaya xwe di nav herêmên Kurdistanê de derdikeve pêş. Ji ber vê jî li herêmê her çar demsal tên jîn. Her wiha her bajarên vê herêmê xwedî dewlemendiyên cûr bi cûr in. Bajarê Îdirê jî yek ji wan bajaran e. Ew ku Îdirê ji bajarên din ên serhedê cuda dike jî hewa wê ye. Li gorî gelek bajarên din hewa Îdirê germ e û xwezaya wê jî gelek dewlemend e. Yek ji dewlemendiyên bajêr a ku herêm jê sûd werdigre jî şikeftên xwe yên. Ji van şikeftên ku li navçeya Qulpê ye her sal bi tonan xwe tê derxistin. Xweya ku tê derxistin yek ji çavkaniya aboriya bajêr e. Ji serdêmên kevin heta niha ji van şikeftan xwe tê derxistin û bi vê yekê pêdiviya xwe ya herêmê tê çareserkirin.
لگوری لیکولینن کو هاتنه کرن دبن شکفتان ده 100,000 مترقاره تونلین کو خوی جیتی درخستن هیه. هر وها تی گوتن کو نزی 8 میلیارد تن خوی دوان شکفتان ده وشارتیه. لگل باجارین هرمه ولاتین جیران جی پیدوین خوی جور چاره سر دکن. جوی دولمندیه کو خوازا پیشکشی مروواهی دیگه نتنی باجارین هرمی ولاتین جیران جی سود وردگرن. بریا بازرگانیا لسر بحر رش خوی دردکه و ولاتین وکی گرجستان، ترکمنستان، تاجیکستان و آذربایجانی. او یکشی باندوره که ارینی لعابوریا باجردگه. هر وها تی گوتن کو شهرستانیا هیتیتان جی جوان شکفتان خویا زناران درخستیه. بریا قرکرنا ارمنان اکو بدست دولتا ترک پیک هات، ارمنین کو لحریم دیجیان جی دوان شکفتان ده خوی درخستنه و شوپین پرگالا خباتا وان هیجی هنه. اف شکفت او قسم مزم بویا کو بخاصی عردنگارا باجاره کی برفره بویا. دروجه مده دوان شکفتان ده ایدی ماشینین کار جیتین بکارانین. خویا کتی درخستن به تایبتی جبو تندرستی دخوارنان داتی بکارانی. چارپین جورا خوی یا کجوان شکفتان دردکه و لگوری خوی این کج فابریقان تین چکرن بهتر به طعم او به تندرسته. کدا کلور پیکته به بربانگا سبه دست بید که خویا کد انجام خباته که گرام بوهادا تی درخستن پشتی ماشینه هن هات بار کرن جبو فروتنی درد که وره. حیا خویا لوان شکفتان هبه وی کدا کو ده ساعتین سری سبهی ده دست بید که جی بدومه. کارکرین کو کارک خطرناک دکن شکفتان وک هیوی دبینن. هرچی قصبن عرده تاری بجی هیویا کو جی شکفتین خواه دگرن هندک بجی پیشارو جوان رونید که. دما تشت جی خوازایتین دبه نباتا سرکش بو مروواهیه. جبر کو خوازا هر تم خواشی و باشی بخواردینه. لو ممروف دچه و تی جاره کدن لخوازای بدگره. خوازا جاره کدن خوانو دگه
û dibe jîngeha mirovahiyê. Xuya xwezayî jî careke din vê rastiyê nîşan dide û dibe parçeyek ji rengê welatê me.